بەدىنىدىكى ھايۋانىي قۇۋۋەت تۇغيان قىلىپ، ئۇنىڭ ۋۇجۇدىدىكى مەلەكىيەت قۇۋۋەتنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىپ كېتىپ، ئۇ ئىككى داۋاملىق تىركىشىدىغان نەرسە. زىت، قارىمۇ قارشى قۇۋۋەت بولغانلىقى ئۈچۈن داۋاملىق تىركىلىپ، تىركىشىپ تۇرغان ھالەتتە ھايۋانىيەت قۇۋۋىتى تولۇق ئوزۇقلۇق يەتكۈزۈپ بەرگەندىن كېيىن، ھايۋانىيەت قۇۋۋىتى مالايىكىلىك قۇۋۋەتنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىپ كېتىپ، مالايىكىلىك قۇۋۋەتنى يوپۇرۇپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن ۋۇجۇدىدىن سادىر بولۇۋاتقان بارلىق قىلىق ھايۋانىي قىلىق ئەمدى. گەپ مايا دېسىمۇ؟ ھە؟ گەپ مايا دەپ. دېمەك، ئاندىن مۇشۇ ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىۋاتقان، ھەقىقىي دۇنيا كۆز قارىشى توغرا، پىكرى توغرا، ئىنساپلىق بولغان مۇسۇلمانلار، مۇۋەھھىد، يەنى سىلى بىز، بىزنىڭكى بۇ مالايىكە قۇۋۋىتىمىزنى ئاسماندىن چۈشكەن قۇرئانى كەرىم، رەسۇلۇللانىڭ ھەدىس، سەھىھ ھەدىسلىرى بىلەن، ئىسلام مائارىپى بىلەن تەمىنلەپ ئۆزىمىزنى يەتكۈزۈپ بەرگەندىن كېيىن، بىزنىڭ بەدىنىمىزدىكى مالايىكىلىك قۇۋۋەتمۇ ئوزۇقلىنىپ، ئاندىن ئۇ كۈچىيىپ، ھايۋانىي قۇۋۋەتنى تىزگىنلىيەلەيدىغان، ئېنىڭ نۇقتىسى بولالايدىغان، ئەكېلىپ، ئاندىن ئېتىبارغا ئەكەلگەندىن كېيىن، ئاندىن ئېنىڭ ۋۇجۇدىنى سادىر بولۇۋاتقان ئىش ئىنسانىي قىلىق. گەپ ما يەردە. ئويلاپ باقىلۇق، بىر كالىنى يا بىر ئېيىقنى ئەكېلىپ، بىر مالايىكىگە، بىر دانىشمەنگە شۇجى قىلىپ قويغىلى بولمايدۇ. ئۆزىمۇ ھېلەك بولىدۇ، ئۇنىمۇ ھېلەك قىلىدۇ. ئۇنىڭ ئەقلى يوق. شۇڭا ئۇنى ئىدارە قىلىش ئۈچۈن بىر دانىشمەن رەئىس بولۇش لازىم. ئۇ مەھكۇمىيەت ئورنىدا تۇرۇش لازىم. ھايۋاننىڭ خۇسۇسىيىتى مەھكۇمىيەت ئورنىدا تۇرۇش. ئاقىلنىڭ خۇسۇسىيىتى ھاكىمىيەت ئورنىدا تۇرۇش. دېمەك، ئادەم بەدىنىدىكى ئىككى خىل قارىمۇ قارشى بولغان مۇشۇ قۇۋۋەتنىڭ، شۇ تەسەۋۋۇر قىلالايدىغان بولغان، ئاقىل بولغان ھېلىقى پەرىشتىلىك قۇۋۋەت ئۇنىڭ ۋۇجۇدىدا، شۇ ئادەمنىڭ بەدىنىدە رەئىسلىك، قوماندانلىق ئورنىدا تۇرغان ۋاقتىدا ئاندىن ئېتىبارغا چۈشىدۇ. ئىنساپقا كېلىدۇ ئادەم. شۇڭا بىز ئىسلام مائارىپى، دىنىي مائارىپ، ئىمان، ئىسلام دەپ ئاغزىمىزنى سىيرىپ كېتىشكە مەندە يەردە. ئاندىن رەسمىي ئىنساپ، ساداقەت، مېھرىبان، كۆيۈمچان، بىر-بىرىگە رەھمى قىلىدىغان، بىر-بىرىنى ئالدىمايدىغان، بىر-بىرىنىڭ ئۇپىرىغا ئىشلىمايدىغان، تۆۋەننى باسمايدىغان، يۇقىرىنى ئالدىمايدىغان قاتارلىق مۇشۇنداق ياخشى، گۈزەل پەزىلەت ئەخلاققا ئۇ ئادەم ئاندىن شۇ پەزىلەتلەر مۇتتەسىپ بولالايدۇ. بولمىسا، ئۇنداق بولمىسا، ئاشۇنداق ھازىر ئەمەلىيەتتە بىز يىراق كەتمەيمىز. جەمئىيەتكە چىقساق، ھەممىمىز ئاغرىنى جېنى كۆرىمىز. ھېلى بىزنى ئالداۋاتقان، ھېلى بىزنى قىلىۋاتقان، ھېلى بىزنى ئۇپا ئىشلەۋاتقان، ھېلى بىزنى ئۇرۇۋاتقان، ھېلى بىزنى بىماركەن دەپ كۆزى قوللىرىنى تىقىۋاتقان، چىقىرىۋاتقان، مۇشۇنداق بىر ھېلىقى كۆڭۈلسىز بولغان بىر مۇھىتتا قالدى. نېمىشقا؟ ئىسلام مائارىپىنىڭ كەتمەپ كەتكەنلىكى ئۈچۈن. دىن بولمىغانلىقى ئۈچۈن، ئىماننى چۈشەنمىگەنلىكى ئۈچۈن، دۇنيانىڭ ئەسلىدىكى ماھىيىتىنى پەيغەمبەرگە ئەگىشىپ چۈشەنمىگەنلىكى ئۈچۈن. گەپ بۇ يەردە. شۇڭا بىز بۇ نۇقتىغا كەلگەندە، ئۆزىمىزنىڭ بەدىنىدىكى ھايۋانىي قۇۋۋەتنى بېسىپ، مەلىكىي قۇۋۋەتنى ئېنىڭ ئۈستىگە ھۆكۈمرانلىق ئورۇنغا چىقىرىشنى ئۆزىگە يەتكۈزۈپ بەرگەن بولىدۇ. ئۇ قۇرئانى كەرىمنى ئاڭلاش، ھەدىس رەسۇلۇللانى ئاڭلاش، تەھلىل قىلىش ئارقىلىق، مۇشۇنى تەپەككۇر قىلىش ئارقىلىق ئاندىن ئۇ قوماندانلىق ئورنىغا چىقالايدۇ. چۈشەنچىلىك بولدىمۇ؟ گەپ بۇ يەردە ئەمدى. شۇڭا بىز مۇشۇ نۇقتىدىن ئەمدى گېپىمىزنى بېشىغا بارساق، مۇشۇ نۇقتىدىن پەيغەمبەرگە ئېھتىياجىمىز بار.